Christopher Brown, are you here? تسخلع ما تسوى له. هيا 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 كتولي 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 ولازم لا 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 المحل توقي هضر توقي هضر انت المندوب اي خطر ما فاست هذا ضو فونتوم اللي لقى ان جيم زعما قصد كذا في كريستوفر براون اسمع بسخلع باك وضرب بيس فات الصوت زعما كنت هذا نفذش من اسمه كريستوفر براون اي اسف هذا كده تكترنين بدري شمين او فهم فهم اي فيت انا مسني اسم اه اوكي سمع هذا كوتي تي الاي في او مو اه جو كان شالتي اثر ديتكتور سي بون اش العلاقه نلحث في السين انا نلحث ثلاثة سليت سليت انا كنقدر نزز اساس اقل الكاميرا اسمع تاع سو بيانو نيلاف اه نو كوسيرا راح كانو بيانو يجي يا ريان ها يا با دو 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 يا با دو بروي اي هو L'émission, l'émission, tu me donnes des rimes. Bon, c'est que de la sortie, je peux résumer à voir là. Non? Mais qui n'est pas un unique, c'est un latoche. Eh, t'as vu, c'est un latoche qui s'en paie de toute façon. Attends, t'as un octuchon. C'est le pire, ouais, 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 ها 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 بيانو لا بيانو ها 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 بيانو ها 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 مات ولا شو قال لنا الله اسن زيت وي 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 شيك سخلع عقلك يقلك زدات عقلك زدات كون دخل على كابتور ديك خوت سوالي اش ردي مضار شغل لي نظام اخو لا شدمه خلع روحوا غرد ميس تدغم وحدي اسن وحدي شي صح وحدي اخي قوم دا لا طر شغل باقي دي اوتر جو جو فو مي لا كابتور ديك خو Il est flippant le petit mec. Il y a des guides derrière. Il se maquille rien. Vas-y. Attends, c'est au piano, c'est le coin. Toi là, tu es autant le jeu. Asma, tu as dit que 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 شايوس يا نايد يا نايد يا نايد روح زويرس زوير عريف الكره صيور عريف الكره صيور زين دما دلالو كني دما دلالو مازال كان دي كانو فونتوم كيني موسى ارجو ارجو كتر تسقي اتسس تقدنو على دنا ودي انا سي بتي تونفون اوكين بروف Orbe fantomatique peuvent trouver. Écriture fantomatique. Type de fantôme, on a l'air de chuter. Alors, du coup, on va te docker. C'est un site vautier? Alors, alors, alors. Mais c'est la sauce. C'est un sauce, c'est. Ah, ah, c'est bon, on va revenir. راه كيطلق طلق خالا غصب انا دندم كان ولا هكا بترش علاش علاش اش عليك علاش علاش بون كوراج باين هاد دماغتي ده يلا يلا دقش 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 سيكي غاوت دقش دي سيكي غاوت اوف تقول ذا لا طونك كيبيرد الستفيم نورمال سيتي فليبون
اش يدينا عند فونطوب اه برسك داك من راه ايه زعما كاينه ايه نغيسي الخوف هذاين اون غرو تي تكاس نو تي مور ايفي ايفي صال لي جون دونك بو فاض لي صال دوب طلق بورتي ايه لا قد نغيو لي زوبجيكتيف ايه يفي نوار سي لو برينسيپ دو جو يفي سوبر نوار ها واحد سيس لحوضك اي واه ادي انيس نخدم طق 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 اي بيانو بيانو عندي ولا بيانو تسرقي تسوهم كي اوه ان بلوس تا في الفانتوم نمشي كياز ذا بيانو لي جوني قلنا ندير ستريم الا فوزالي بيان قربت جي فير دي كوشمار كون دي فير صطا فير انا لاشي اه جو سان دي فلي عنده فلي اوه يا ام بلوش داكي اي سي فلي فا فا اي سي فا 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 باش يسيل يا صيالك الحيط الحيط باش يسيل جو فوا كو دال بيا فرا عم تخدم عم تخدم لا لوميير اوكي سي بو فوات بول سميثي اسمي سنا لا جو سم كان دورا شوت يا راخي الله سيولي سيولي سي بول سميث سيولي انا والله لي طاج سنسيو سي كي لقيتي لهاد وحدك باش السيول تزرى سينو سماش با يتسرياجي راه ما تمسو لا بلوزيير سي كي اخد مالك استعبق هذاك اللي يسخن على مستر بالك نقول له شكون اللي على فوت الجروب باقي وسخ لي على فوت الجروب باقي وين الناس دو دوليو دي وي قولي لي ديسكالي صافي دي بروي نيك نيك اسمع قدنا في لو صالني اند ذات لو ديغولاس هات هذاك هذاك اند شوي بيردو شوي بيردو سياره قليله ريفس سلطه او با دي تو مي با با دي تو كيف الفيريس اللي اه واش لو صالي وقيل فوتت فوتت لوصال الا ماشي داك الا دخل الليفي بس خويا لا فوتو وي تسجل دخل الطواط تسجل في الدقم بس دخل دخل الطواط بس جو با دوس نورمال تزوج جي تيلمون بير جي تيلمون بير جو سي بيردو سي ولا سيتيني اسمع بول سميث سميث وير ار يو مش ما خليك السؤال بول سميث مرحبا شعرك وقتش كده على لا اوخس ايا شغل تي بي با فوار غران شوز يفي نوار شفتي واحد شفتي واحد راح اتم صباح اتم صباح خاطر سي لا تكتب ديف على كين روحي الناس تكتب ديف راح هنا شفتي تكتب راح شفتي ديكاسي دير سي بورت مسكيت هتي ها سيت لي برني واحد موسى اصي هذا الطاش راه واحد ني دومو عند سل الفونتوم هاكي اه قلت له شكون قاسي كذا تستي غير سي دار خمت كنا خمت كذا فتر واحد مسكين واحد شت سي دار شي واحد يمر كيلو في تركني يو في سير هذا لا تركني حد دواء الليفر حد دواء الليفر هذا الفيرم اصل غير الفونتوم تاع الدفيري انا دي راحي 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 صالو اش على صافي تسي دابا ظني تولي لبني جو تخو بور ارجك ارجك يا ناس سيرسا كلش يا ناس سيرسا كلش لكن هو الشاي روحا اوكي غي هيا ديرد نكبر ذا الدنا ديكوفرا كيل تيب دو فوند اوه 20 دولار مو 20 دولار بس كم 3 لفوت
C'est un détecteur. Ah là, mesurez la température en dessous de 10 degrés, boire de thermomètre, faites marcher un fantôme dans le sel. Quoi, le crucifix, c'est un sel, c'est un sel. Ah oui, c'est le sel. Pour l'appareil. Pour l'appareil. L'appareil photo. Ah, c'est un sel. Pour un crucifix, c'est un sel. Je ne sais pas l'appareil. نسالني ولا شفته راح نكب هذا الترمومتر مع كروسيفيكس وين ساعه لي زون بوليو كثوره اون با بور دو توا عطا نغرى اسمي المسيو والله ما نغرى بهم فوق الوغ شارل مارتن تشارلز مارتن بتاتر سلونجلي Non, Charles Martin. Il semble ne répondre qu'aux personnes seules. Vous devriez pouvoir utiliser son nom pour le mettre en colère et avoir une activité paranormale. Je pense qu'il a que le français, Nahdar. Puisque c'est le texte ouais. français. Ouais, de vous référer à votre journal et de noter toutes les. Wahid. Wahid. Yana. ياوي اسمي شارل مارتن شارل مارتن شارل مارتن احسن تغلق لك سابورس اش باسو سابو 14 ميد نطف داون 10 صافي كاس شارل مارتن شارل مارتن شارل مارتن تشارلز مارتن اش شاس نسيول بون 11 دغري دي غينيقال سنسكن نسيول 10 9 دغري شارل مارتن شارل مارتن اش بلا تبوس شارل مارتن تشارلز مارتن سيسور سيسور كثر شارل مارتن شارل مارتن دي اي لا اشنو نعمل هنا السال فات مارشي لو تروك داخل السال سكي في لقد نفندي قلنا نخدم السال بعد كي غدي تبع هذه الحوليس ني غلا سي ا بو بري سا اي خمسه هذا كروسيفيكس نو سا كروسيفيكس دونك زعما هذا تقابلتي داتير وي نو هتسمرد للسن كا قيمة 7 دقري 7 دقري ذاك ثم ذاك شارلتن تشارلز مارتن وير ار يو تشارلز شارل مارتن بون حنار اسمي مسيو يجي جوجو اسمي Marie Davis, c'est une femme. Yo. Wahid d'Ethere. Oh, je me sens bien. Oh, il est moins flippant. Oh, ma gueule. C'est merde. Bon, une photo de l'eau sale. Il n'y a pas d'eau sale pour le moment. C'est toi de Minouche. Ah, il est trop chou. C'est un vrai chat. Rien dans ce placard. Un vrai chat. Un vrai chat. La photo, le chat. Tu tournes, Kennedy, il est flippant. C'est une chambre d'enfant. Bon, il est Sonny Smith Nancy. Yo yo yo. C'est pas là qu'on, pas là qu'on trouvera Marie Davis. Ah ben, c'est là une salle de jeu. Ah, là la carte, ce bras là la carte.
chercher de la cave. Ça, où est-ce qu'il y a chez toi? Il est en février. Non. Ah, c'est ça, le gars, il est l'eau sale. Ou le chelou pour l'instant. Mais il est sale, les vieilles. Marie Davis. Ah, 5. C'est le roi. Kendek. Tu fais crucifix en même temps que l'Allah. C'est un crucifix. Ok, c'est un crucifix. Wahid. C'est Jimmy ou le crucifix d'ailleurs. How is the crucifix min zay? Activité 5. Activité 5. Et la casse n'est que les preuves. Attends, je proche, je le note. Arjurge, voilà, mais chaque activité 5. Ah. Listen, Steve. Marie Davis, we are at your home. Marie Davis, on est chez toi. Marie Davis, petite pourriture. Je vais faire tester. Activité 2. 0. Kif, chat. Je pense pas que j'ai vu des. Non. J'ai vu des streamers de mon safe site. Là, c'est la lampe. Encore mieux parce que le code de la route se suit de toute manière. Est-ce que vous avez, est-ce qu'il y a des trucs sales? J'ai trouvé les vieux néant d'être là. On a PC Game. Ah oui. Thomas Wilson. Miss the Gamer. يرول سوق خام ديريك باسك سامي اه قد يصف المطرح ولا يصف المطرح ايه ايه اطو هو ما شو قلن دخل اشو الديتكتي ما كان سلا بس صوت ايه ماري ديفيز سلا ما صوت صلصة لارد ايه لارد لقي لقي انا فلوس صالح elle est propre dire. Pour l'instant, elle est propre l'OEG. Il est levé dans la cuisine. Il a vraiment réussi la mission. Regarde la chambre d'enfant, y'a rien avec ça. Il n'y a pas de cuisine. Il y a dans la cuisine. Ah, tu as dit que tu la porte, tu as dit crucifix à Nice. Il est crucifix. Tu as le détecteur. Tu as dit que tu as واحد. جن الحاجة ذي لنا عندك يا نيسو خلني نلشها ايش حل كراويسي سعى ماري ديفيس اجست سيولا ماري ديفيس give us some dirty water ماري ديفيس ماري ديفيس هدي الحالة تدخل على ايوه ايوه انصبك اه كوزين تدالي جونا اجلس نسيو ماري ديفيس سيو تسوك سفريت بشاق سمسمة ماري ديفيس Chalter, qu'est-ce que tu fais? Je vais prendre un autre. Ok, attends, je prends le petit livre J.I.D. Neth. Preuve trouvée, meuf niveau 5. Marie Davis. Marie Davis. Il est levier ça, il est sale déjà à l'avance. Non, que Wahid du fit.
ايه مي ماني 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 نقدر غنسال زعما ضرت ماري ديفيس كتقولي وي كتقولي و تندقي كان تندقي موسى اي فريمون لا موسى Attends, faut qu'on reste ensemble là pour que je te protège le crucifix et bien. Ouais, je veux des crucifixes ici. Bah, quitte. Ce sont pas tous les des fantômes qui ont peur du crucifix. Ah. Qu'en as-tu? Eh ben, on va tous crever. Donc, tu es dans le.